ሻሎም ንዓኹም ወለደ ኣምላኽ ካብ እግዚአብሔር ኣቦናን ካብ ጎይታና ኢየሱስ ክርስቶስ ጸጋን ሰላምን ምስ ኩላትኩም ይኹን። ስለዚ እቲ ሒዝናዮ ዘለና ጸጋ ዝብል ክላስ ማለት እዩ መበል ካልኣይ ክፋል እዩ ኢና ክንሪኦ ሎም መዓንቲ። ስለዚ ሕጂ እውን ከምቲ ኩሉ ግዜ ዝብሎ ናይ እግዚአብሔር ጸጋ ቲቶስ ምዕራፍ 2:11 ኢና ተበጊስና ጸጋ ኣምላኽ ተገሊጹ ንኩሉ ሰብ ድማ ምድሓን ኣምጽኡ ኢልና ኦኬ። ስለዚ ኣብ ሓድሽ ክዳን ዳይ ተገሊጹ እምበር ቅድማ ሓድሽ ክዳን ጸጋ ነይሩ እዩ ማለት እዩ። ክብረና ኣምላኽ ይኹን። ብሕፅር ዝበለ ቋንቋ ካብ ዘፍጥረት ክሳዕ ሚልክያስ ከድና እንተሪእናዮ እንታይና ንርኡ ክርስቶስ ኢና ንርኢ ዘይተገልጸ ክርስቶስ። ካብ ወንጌል ማቴዎስ ክሳብ ራእይ ዮሐንስ ዘሎ ድማ ዝተገልጸ ክርስቶስ ኢና ንርኢ። ክብረና ኣምላኽ ይኹን። ስለዚ እቲ ኣብ ብሉይ ክዳን ዘይተገልጸ ክርስቶስ ንዑ ኢና ክንሪኦ ሽብሩኻት ክብረና ኣምላኽ ይኹን። እዚ ማለት ጸጋ ምክንያቱ ብዛዕባ ጸጋ ክንብል ከለና ብዛዕባ ክርስቶስ ንዛረብ ስለ ዘለና ጎይታ ዝተባረኸ ይኹን። ስለዚ ኣብ መጽሓፍ ቅዱስ ብኸመይ ዓይነት መንገዲ ይሰርሕ ነይሩ ኢለኩም ብሕቡእ ይሰርሕ ነይሩ ማለት ምልክታት እንዳሃበ ይኸይድ ነይሩ። ክብረና ኣምላኽ ይኹን። ስለዚ ኣብ ዘፍጥረት ምዕራፍ 5 ከይድና ክንሪኢና ኣብ ዘፍጥረት ምዕራፍ 5 ኣብኡ ሓደ ሂድን ኣሎ ዝተሸፈነ ማለት ዘይተገልጸ ሓድሽ ክዳናዊ መልእኽቲ ግን ኣሎ። ዘፍጥረት ካብ ምዕራፍ 5 ማለት እዩ ምዕራፍ 5 ዘፍጥረት ካብ 1 ክሳብ ጥቕሲ 32 እንተ ኸይድና እንተንቢብናዮ ማለት እዩ ካብ 30 ክሳብ 32 ማለት ሶሪ ዘፍጥረት ምዕራፍ 5 ካብ 1 ክሳብ 32 ከይድና እንተንቢብናዮ ኣብኡ 10 ተወለዶ ኣለዉ ካብ ኣዳም ክሳዕ ኖህ ማለት እዩ። ክብረና ኣምላኽ ይኹን። ምክንያቱ ሕጂ ኣብኡ ከለኹ ጥራሕ ዘርዚራ ከውፅልኩም ቴማስማት ሽብሮኻ እሱኻትኩም ግና እቲ ዘፍጥረት ምዕራፍ 5 ካብ 1 ክሳብ 32 ኣንብቦ። ክብረና ኣምላኽ ይኹን። ኣብኡ ተጠቂሶም ዘለዉ 10 ፒላር ዝኾኑ ኣቦታት ማለት እዩ። ክብረና ኣምላኽ ይኹን። ካብ ኣዳም ክሳዕ ኖህ ማለት እዩ ወለዶ ናይ ኣዳም ኢና ኣብኡ ንርኢ። ኣዳም ንሴት ወሊዱ ሴት ድማ ንሄኖስ ወሊዱ ሄኖስ ከዓ ንቃዕናኤል ወሊዱ ቃዕናኤል ከዓ ንመሃላኤል ወሊዱ መሃላኤል ከዓ ንያሬድ ወሊዱ ያሬድ ከዓ ንሄኖክ ወሊዱ ሄኖክ ከዓ ንማቱሳላ ወሊዱ ማቱሳላ ድማ ንላሜክ ወሊዱ ላሜክ ድማ ንኖህ ወሊዱ። ክብረና ኣምላኽ ይኹን። ሕጂ ኣብዚ ክብለኩም ድጸናሕኹ ክርስቶስ ክንሪኦ ኢና ሽብሩኻት ክርስቶስ ክንሪኦ ኢና። ክብረና ኣምላኽ ይኹን። ምክንያቱ መጽሓፍ ቅዱስ ኩሉ ግዜ ክዛረብ ከሎ ጎይታና ኢየሱስ ክርስቶስ ወንጌል ዮሐንስ ምዕራፍ 5:32 ከና እንተንቢብናዮ እተን ጽሑፋት ኢሉዎ ኩለን ማለት እዩ ብዛዕባ እንድዛረባ ንስኻትኩም ድማ ኢሉዎ ተንብብዎን ኢኹም ግናኸ ህይወት ትረኽቡ ዝመስለኩም ዘሎ። ምክንያቱ ሕጂ ሓደ ነገር ከም ዘይበሎም ከረዳእኩም ብሩኻት እዚን ቃል እዚአንሲ ህይወት ኣይህባኹም ነን ኣይበሎሙ ንሳቶም እቲ ቃል ዘንበቦ ካልእ ርድኢት ሂቦም ስለ ዘሎ ካልእ ስእሊ ሂቦም ስለ ዘሎ እዚ ይብሎም ኣሎ ህይወት ኣይህበኩምኒ ትሒዝኩሞ ዘለኹም ርዳ እቲ ቃል ኣይኮነን። ክብረና ኣምላኽ ይኹን። እታ ክንገብር ዳንሕና ንሰብ ከለና ሕጂ እሱ ይኮነን እንታይ ዳ እዩ ዝብሎም ዘሎ እቲ ቃል ብዛዕባ ይድዛረብ ዘሎ። ስለዚ ከምቲ ዝተጻሕፈ ለኹም ጌልኩም ተትርድእዎ ህይወት ምረኸብኩም ንስኻትኩም ግን ከምቲ ዝተጻሕፈ ኹም ጌልኩም ኣይኮንኩም ትርድእዎ ዘለኹም ብናትኩም ኣረዳእና መላኻኽታን ስለ ትሪእዎ ዘለኹም ህይወት ክህበኩም ኣይክእልን እዩ። ኦኬ። ስለዚ ጎይታና ኢየሱስ ክርስቶስ እተን ጽሑፋት ዝብለን ዘሎ ናይ ብሉይ ክዳን ማለት እዩ ካብ ዘፍጥረት ክሳብ ሚልክያስ ዘሎ ማለት እዩ። ክብረና ኣምላኽ ይኹን። እሰንስ ብዛዕባ እንድዛረባ ይብላሉ። ኦኬ። ንሕና ድማ ዘፍጥረት ምዕራፍ 5 ነንብቦ ኣለና። እንታይ ንርኢ ዘለና 10 ተወለዶ ንርኢ ኣለና። ትርጉም ናይ እዚኦም ክበኩም ሕጂ ብሩኻት ኣዳም ማለት ሰብ ማለት እዩ ሰብ ሴት ማለት ከዓ ዝተመርፀ ማለት እዩ ሄኖስ ከዓ ዝመውት ማለት እዩ ንቃዕናኤል ከዓ ሓዘነ ማለት እዩ መሃላኤል ከዓ ብሩኽ ኣምላኽ ማለት እዩ ያሬድ ማለት ከዓ ክወርድ እዩ ማለት እዩ ዮርዳኖስ ዝብል ካብኡ ይወፂ ወይ ድማ ያሪኮ ዝብል ቃል ተሰሚዕኹም ማለት እዩ ካብ ምውራድ ማለት እዩ። ክብረና ኣምላኽ ይኹን። ሄኖስ ድማ ትምህርቲ ማለት እዩ ማቱሳላ ከዓ ብሞቱ ክህብ እዩ ማለት እዩ ብሞቱስ ክህብ እዩ ላሜክ ከዓ ብርቱዕ ማለት እዩ ኖህ ከዓ ዕረፍቲ ማለት እዩ። እሺ ሕጂ እዚ እንተዘርዚርናዮ ከምዚ ዓይነት
حساب يخبرنا رأي وبرخات attention قبر سب زتمرصه مخنياتو እግዚአብሔር نعنا دق سبات تايغرناي مريصناي كبرنا املاح يكون زفطرت معرف حد طقس 26 كنا انت رينايو املاح دما بملكنا بمثلنا سب نفطر بله نعساتات بحر نعواف سماي دما يغزو كبرنا املاح يكون እግዚአብሔር حج نسب تايغر ويو مريص وي كبكال فطرتات እግዚአብሔር نسب مريص وي مخنياتو ناتو ملكعن ناتو مثلن سلازلو سب كبرنا املاح يكون سب زتمرصه بلنا له حجي ايش مخنياتو سيت انتي لنا زتمرصه ادم دما سبيلنا سب زتمرصه اوكي هينوس دما انتي لنا زموت اوكي نقانا ان كانت لنا حزن معناته كبرنا املاح يكون اوكي سب تمريصيو زموتيو اندا حزنه معناته كبرنا املاح يكون مخنياتو كل زعلم زتريو سب اندا تحغوس يموت هينبرن ادم ون كاب جنت ايدن كسغو كلو اندا حزن دا انبر اندا غهاين تاي غبرن ايوصن كبرنا املاح يكون سلازي سب زتمرص زموت اندا حزن بلنالو اوكي سب زمويتو شعمنا لنا دحقنا اين مهالائل لنا كبرنا املاح يكون مهالائل مالت دما بروخ املاح مالتيو ماي جيسس بارازو تاكايا مهالائل تاي مالتيو بروخ املاح مالتيو ياريت كوررديو مالتيو እሺ ሄኖስ ድማ ትምርት ማለትዩ ማትሳላ ድማ በሞት ኸቢው ማለትዩ ላሜካ አብርቱዕ ማለትዩ ኖህ ማለት ካ ዓረፍት ማለትዩ እጅንታይ ይዝብል ዘሎ ተዘርዝልና ብርቱዕ አምላኽ ክወርድ እዩ ክብረና አምላኽ ይኹን እንታይ ልዋ ከዛረ ኮለ ኢሳያስ ብዛዕባ ኢየሱስ ብርቱዕ አምላኽ ድማ ክስመዩ ኦኬ እቲ ብርቱዕ አምላኽ ክወርድ ኢሉ ማን ንስሙ ጎይታና ኢየሱስ ክርስቶስ እቲ ብርቱዕ አምላኽ ክወርድ እዩ ኦኬ በትምህርቴ ሄኖክ ማለት ትምህርት ማለት እዩ በትምህርት ሞቱ ከህብ እዩ ብርቱዕ ዓረፍቲ ማይ ጂሰስ እንታይ በትምህርት ሞቱ ከህብ እዩ ብርቱዕ ዓረፍቲ ተረዳትኩም ኮን ተስፋ ገበር ብሩኻት مخنياتو ادم سبيلنايو سيت زتمرصينا هينوس زموتينا قاينا انك عند حزنينا ازعدي كساب قاينا ان زولو نتسب كماين كماخاتكم زملكتيو مهالا الغنا مهالا الوج كسوميم كولو قانا ان ود مهالا ال كبلو كولو برت املاح مالتيو ما جيسس ياريت كاك وردي مالتو اوكي تبرت املاح وريدو بتمرت موتو كهبيو برت عرفتي ጎይታና ኢየሱስ ክርስቶስ ከናንተም ቢምና ማቴዎስ 11 ጥቅስ 28 አቱም ኩልኩም ትጽዕሩ ኢሎም ጾር ዝኸበደኩም ንዑና ባይ አነ ክዕርፈኩም ስለዚህ አብዘ ፍጥረት ምዕራፍ 5 ካብ ጥቅስ 1 ክሳብ ጥቅስ 12 ከናንተ ሪኢና ንመኒና ንረክብ ቅምጥ ኢሉ ጎይታና ኢየሱስ ክርስቶስ ኢና ንረክቦ ክብረና አምላኽ ይኹን እዚና ከአብሮኻት ናይ ጃቤል ጸጋ ካብሊ ክዳን ዳይ ጀሚሩ እምበር አብ ሐድሽ ክዳን አይኮነን ጀሚሩ አብ ሐድሽ ክዳን ተገሊጽ ይዝብለካ ዘሎ እቲ ጽሑፍ ከትካ ተንቢብካ ተገሊጹን ነሩን በበይኒ ሰማይ ካብ ምድሪ ክብለና አምላኽ ይኹን ስለዚህ እግዚአብሔር ለሁሉም አቦታት ተስፋ እንደሃቦንኩ በኸምዛ አይነት መንገድ ይኸይዱ እጅብዘ ፍጥረት ይኹም ብሩኻ ክርስቶስ ኢና ንረኽቦ ምክንያቱ ኩሉ ጽሑፋት ብዛዕባ እንድዛረባ نسيخا انتم بيبكا تقالقس يلكا بزعبو اين دزاربا بزعبا داوود دزاربا يتركب بزعبا ابراهام دزاربا يتركب بزعبا يعقوب دزاربا يتركب بزعبا موسى دزاربا يتركب بزعبا حدا ينايك جابر قال دزارب نسوخا بزعبا كريستوس يسوع يخبرنا املاك يكون هجي ابز فطرت معراف 38 دما نخيد ابز فطرت معراف 38 ابز فطرت معراف 38 تقصي 18 ساطرح كنبينا ابز انترينا ابز صحف زخينا انترينا يا تأمار نفلطان خونا سيتودون يهودا يا خبرنا املاك يكون تأمار من يلكم سيتودون يهودا نيرا نحو ودو مسموته غنا جابر سلازي فوتوز نبره جابر قزوفو بلكا
مويتو مهنياتو اتحدا حاود ما زرقي حاوخا سلازموتو سي نعن السخاء توا مستبحالة نسو دما أي قبرون إجابة دما قصصو بلنا خبرنا أملاك يكون سلازة تأمار دما يهودا دحان كدي مهنياتو ولا حد وليدس أبي كركبالكي كدي يزبلا نسا دما تخيد حانت معالت دما أعوزولو نايك جابير قال انتاي خمز بلنا دحري تملي سهر انتا أكمل يبرخا حانت معالت قنا يهودا اندا مسأخلو انتاي بلوها نسب أيك أبوس يحلف هالو إلهم نقروا مالتي كبرنا أملا فيكم نساد ما كل زكاة على نجد غيره خيدا متشم حج أبزي حدا زربات زاريبهم مالتي كم زبل نسخة أنتاي تحزو أمك هبك بله قلبتن معتبن إزاب إيد كازلا بترن بلت هابا مو أتواقع نساون كاون تاي قبلت أنست كبرنا أملاك يكون حجي أنت يا حتيتاتو رأي بروها أبزت أمارن ترينا يا أمنزرا تمثيلا يا متعتو أمنزرا تمثيلا يا متعتو كبرنا أملاك يكون سلازا أمنزرا تمثيلا سلاز متعتو يهودا دما تايروا آتوا أنت يا مخبكيلوا قلبت إلاتو معتبكا إلاتو كوم دما بترخا إلاتو نسو دما هيبوا كبرنا أملاك يكون حجب سترئنا انت ياتبلو زلا قلبت مالت كيدان مالتيو كبرنا املاك يكون معتب دما امنت مالتيو حجز معتب زبلو زلو مسقل غل زغبرو خيمسلكم معتب زبلو اب دق اسرائيل اذا حجت ري انت ريخمو اب ايدوم እንዳቆጾዶ እንዳስተንትኑ ዝኸዱ ናይ ደቅ እስራኤል ባህሊ ወላ አቲኹማ ቢዩቲዩብ ራእዮ ናቶም ባህሊ ክብረን ጎይታ ይኹን ሕጂ በትረ ድማ ንስልጣን ይዘመልከት ክብረን ጎይታ ይኹን ስለዚህ እዚ ነገር ዘሃበኒ ኢላቱ ካብ ዝገርመኩም ወለዶ ጎይታና ኢየሱስ ክርስቶስ ካበይ ዝጅምር መጽሐፍ ቅዱስ እንተልኩም ከይትኩም ሰርች ግበሮ ፈትሽዎ ጎይታና ኢየሱስ ክርስቶስ ናቱ ወለዶ ካብ ልያ ይኮነን ዝጅምር ወድ ልያ ስለዝኾነ ይሁዳ ካው ይኮነን ዝጅምር ክብረና አምላክ ይኮን ወለዶ ጎይታና ኢየሱስ ክርስቶስ ካበይ ከም ዝጅምር ከደግዳርኩም ኣብዚ ትእማር ክልተ ወድ ወሊዳ እታ ሓደ ፋሪስ ዝባሃል ክብረና አምላክ ይኮን በቃ ሕጅመን ሲልና فارس اسمه تقدمه كويس استبارك يكون سلازي ادخال اي كدحن نقدفه ادخال اي دحن تقدماي مخناتو اتي قدماي وصيو تحو دحراي غنا فارس وصيو سلازي ابزن ترينا سيمبوليك زخونه منغدي ناي غويتانا يسوع كريستوس ينادري غويتانا يسوع كريستوس اب حدش كدان زغلص زين سلستين لدق سبات زحبهم كدان اتيلهم بعلي خات خدان مس املاكاتيو نحنا يكوننا مس أملاك كدان آتينا قويتانا يسوع كريستوس مسبو كدان آتيو نأنا انتاي هبنا شو انتهلنا بكريستوس يسوس مس أبو كدان هلونا حجي كومو دما أمنات هبنا كومو دما سلطان هبنا خبرنا أملاك يكون هدو ولدو قويتانا يسوع كريستوس كابي جنبر انتهلنا مصحف روت معرف 4 خيدنا انت بيمنا أوس تصورنا نقل سلازولا كبرنا أملاك يكون بزعبا كريستوس تزرب نقل على كاب 10 شمنت خنبوبه مصحف روت معرف 4 كاب طقس 10 شمنت خنبوبه تولد فارس كا ازيو فارس ناسرم ولده اسرم كان رام ولده رام كان اميناداب ولده اميناداب كان ناس ولده ناس كان سولومون ولده እዚ ሕጅንናቶም ሽም ትርጉም አለው ዳሃን ሰሎሞን ድማ በአዝ ወለደ በአዝ ከአን ኢዮቤል ወለደ ኢዮቤል ድማ ንእሰይ ወለደ እሰይ ከአን ዳዊት ወለደ ስለዚህ ወለዶ ጎይታና ኢየሱስ ክርስቶስ ካበይ ጅምር ካፋሬስ ጅምር ክብረን ጎይታ ይሁን ካበይ ጅምር ብለኩም አለው ካፋሬስ ጅምር ይሁዳ ግን እንታይ እትዩ አመንዝራ ሰቤት ይዙ ተዘሎ ራዩ ብለኻ አመንዝራ ሰቤት ያአትዋ ከረዳኩም ወይ አመንዝራ ሰቤት ከአቱ ኸሎ ይሁዳ እትና ኢየሱስ ዘርኢ ወሽ ብሩኻን ኢየሱስ ክርስቶስ ካምናቱ ዘርኢ መጽዩ ከብረን ጎይታ ይሁን ናይ ይሁዳ አንበሳ ከአባል እቲ ዘርእሲ ካብ ይሁዳ ይዝመጽ ጎይታና ኢየሱስ ክርስቶስ አመንዝራ ሰቤት ከምዘ ተወሰብ አይፈልጥኒ ከብረን ጎይታ ይሁን አጅኹም አይተሰምዱ ወይ ተሚኒት ከብረን ጎይታ ይሁን ሆሴዕ ምዕራፍ 3 ነኺድ ሆሴዕ ምዕራፍ 3 እንታይ ይብለና مصحف هوسع معرف 3
طقس حدا كم زبلنا بروخات زنا إجابة تصقاي شو بروخات كم يلو بلي كده نسرح نيرو إجابة كأمريس كخد أمو خمت إجابة نوتم ناب كالوت أمالختي زنبولس كتشا زبيب زفوتو دك إسرائيل زفكرم هجر أيوة بزيا فتاوي أزفتوا أمن زرا سبيتي فتو بلني هجا حازو فتاوي أزفتوا أمن زرا سبيتي فتو بلني هجا خرداكم هوسي انتاي مالتي قدم هوسي مالت أملاخ مدحان مالتي كبرنا أملاخ يكون هوسي انتاي مالتي بلوكم مالكو أملاخ مدحان مالتي يسوس كنتاي مالتي أملاخ مدحان مالتي يشوع يهوه بلوتنا يبرا يسترال أملاخ مدحاني كبرنا أملاخ يكون سلازم تايلوا أمن زرا سبيتو انتاي زقبرا أنا زفتوا السخادم أنا زفتوا السايت فوتونا أمن زرا يتفوتونا فتاوي أزفتوا أمن زرا سبيت فتو بلن بلغات زي سيمبوليك من قد بزع مانا يدزارب زلو قدايما الأختي يوحنس معرف 14 شعات خيدنا تنبيبنا يو قدم نسو أفكرنا يمو نحنا دما نفكر لنا يزبل كبرنا أملاك يكون قدم تاي نسو أفكرنا يمو نحنا دما نفكر لنا هوسي دما انتاي لكم قال بقالك تدقم كله أملاك مدحان مالتي يسوس مالتك أملاك مدحان مالتي كبرنا قويتا يكون هجي يهودا أمن زرا سبيت خلو سيمبوليك زخونة من قد يبرغات هوسي أمن زرا سبيت خلو سيمبوليك زخونة من قد قويتانا يسوس كريستوس دا أمو باول كما يقروا أمن زرا سبيت يتيتو لهم قدم أمن زرا زبل قال انتاي مالتي أمن زرا مالت نخالقوت أمالخت الزمن لخ نخالقوت طاقوتات زمن لخ كاب أملاخ وطاق مالتي ايش راي يقولوا فيليب معراف كلت سوري افيسوس معراف كلت انت يبلنا انا حجن رايا نسخاتكم قدم كم نبلت زعلم زيا كم تمنفسو حجا ابتم دق زي مئزاز زغبر زلو حلقه سلطان ايراتن تملالسكم ببدلكم بأبساكم متاز نبركم نعاخاتكم هياوان جبركم واو انتي جبركم هياوان جبركم كبرنا قويتا يكون نعنا انتي جيرنا هياوان جيرنا سلزن احنا اب املاح اين برنا تحت إلنا شعوتان بمنايا خمز بلنا إفيسون معراف كلتا مالتي أو بستقزينا هنكين مالتي تقصى عسر سلسة حجقنا أتم قدم رحوق عزنبالكم نسخاتكم بكريستوس يسوس بدم كريستوس قربكم بدم كريستوس تاي قبلكم قربكم تقصى عسر تقلت رأيبا سوري بات زمانة بزي كريستوس كم زنبالكم كاب حبرات إسرائيل فوليات نتاخداون تصفان أغايشن تسميت زي بلوم أبزع عالم زي بزي أملاح كم زنبالكم ذكروا أوكي بزي أملاح كنيرنا نحن حجنتينا آمن زرا إلي يقدسوا عكا قويتا كبرنا أملاح يكون من زرنا مالت كان أملاح مملاح مالتي خالا يكون انتو تقوموا بروخات كبرنا أملاح يكون كال تمايندنا كال سلزو حزي بزعبا منزلنا مالت كنا قال بقالو نخالا أملاح زملاح سنبرا سلازي قويتانا يسوس كريستوس نعاين نعاخاتكم نيو غزيئنا نحنا دم أبي زنبرناينا أبا أمنزراتا زنبرناينا خبرنا أملاح يكون حد قويتانا يسوس كريستوس إذا كل نزقبر زولو أبليك دان سئلتها بلغات نعاين نعاخاتكم زملكتيو اتسقاسي أبت بليك دان كوينو بخمي عينت منقد بخمي عينت سئلة خمز متس ينقرم نيرو خبرنا أملاح يكون يا ينقرم نيرو بلغات سلازي هوسي انتاي لوا بغنزب تايقبرلا عدقا نعانا دما بلغات قويتانا يسوس كريستوس عدقناي قدم أمنزرا يا حقي نتا أمنزرا دما بغنزب عدقا يلو نعانا دما يسوس غنزب قال يا عدقنا غنزب وقنبل كلنا دولار ويدما يورو يكون ناوتيو خبرنا أملاح يكون هيوتو خفيلو رأي يوحنس معراف 5 خمزبل رأي يوحنس معراف 5 تقص 10 تقص 9 10 بحنسى الله نساتهم كأ
ተመላእክት ማለት እዩ ተሓሪትካ ብደምካ ካብ ብዘሎ ዓሌታትን ቋንቋታትን ህዝብን አህዛብን ንኣምላኽ ዝኾኑ ሰባት ዓዲካሉ ኢኻ ንኣምላኽ ዝኾኑ መንግስትን ካህናትን ገበርካዮም ኣብ ምድሪ ድማ ክነግሱ እዮም ሞ ንስኻ ነቲ መጽሓፍ ክትወስዶ ነቲ ማሕተም ክትፈትሖ ብቑዕ ኢኻ እንዳበሉ ሓድሽ መዝሙር ዘመሩሉ ዋው ክብረና ኣምላኽ ይኹን ስለዚ ኢየሱስ ታይገደካይ ዓዲግካይ ስለዚ ናይ ሆሴዕ ህይወት ተሪእናይ ንመን ዘመልክት ዘሎ ሕጂ ንዓይን ንዓኻትኩም እዩ ዘመልክት ክብረና ኣምላኽ ይኹን እቲ ናይ እግዚአብሔር ጸጋስ ኣብቲ ብሉይ ኪዳን ይሰርሕ ነይሩ እዩ ክብረና ኣምላኽ ይኹን ኣብ ሓድሽ ኪዳን ግን ዝተገልጸ እዩ ወዳ ኣምላኽ ዝተባረኸ ይኹን ኣሜን ጎይታ ንዘለዓለም እሱ ብሩኽ ይብሩኻ በቃ ሰብ ከረዳእኩም ብሩኻ ሰብ ጽቡቕ እዩ ኣብ ሓድሽ ኪዳን ኬትካ ንክርስቶስ ከተሪዮ መጽሓፍ ቅዱስ ግን ሓድሽ ኪዳን ተገሊጹ እዩ ዝብለና ዘይተገልጸ የብለና ንሓድሽ ኪዳን ተገሊጹ እዩ ብሉይ ኪዳን እዩ ዘይተገልጸ ስለዚ እቲ ናይ ሓቂ ክርስቶስ እቲ ናይ ሓቂ ብርሃን ሬቨሌሽን ሂብኒ ጎይታ ንኸትብል ኣብቲ ብሉይ ኪዳን ኬትካ ንክርስቶስ ረኸቦ ክብረና ኣምላኽ ይኹን ስለዚ ብሩኻት ከምዚ እንዳበልና ክንቅጽል ኢና ክብረና ኣምላኽ ይኹን ስለዚ ኣብ ዝመጽእ ድማ ኣብቲ ብሉይ ኪዳን ገለ ክትክፍና ብዛዕባ ዳዊት ካልእ መዓልቲ ክንም ዳዊት ብምሉእ ህይወቱ ብምሉእ ካብ ዝጅምር ክሳዕ ዝውድእ ዳዊት ዝበሃል ሰብ ቅምጥ ኢሉ ክርስቶስ እዩ ኩሉ ወላ ትውግእ ዝገብሮ ዝነበረ ፓወል ክትብሉ ትኽእሉ ኢኹም እወ ወላ ትውግእ ዝገብሮ ዝነበረ ወላ ተዮም ድስዕብዎ ዝነበሩ ክብረና ኣምላኽ ይኹን ቅምጥ ኢሎም ክርስቶስ እዩ ዝገልጾ ነዚ ንሕና ዘለና ሓድሽ ኪዳን ንዕኡ ዝገልጽ መንገዲ ስለ ዝኾነ ክብረና ኣምላኽ ይኹን ኣብ ዝመጽእ እውን ከምኡ ኣብ ብሉይ ኪዳን ክንሪኦ ኢና ክብረን ጎይታ ይኹን ተኸይልና ሽዑ ኣብቲ ሓድሽ ኪዳን ከመይ ኢሉ ከም ዝሰርሐ ድማ ክንሪኦ ኢና ንመጀመርታ ግዜኹም ነዚ ትምህርቲ ዝተሰምዕዎ ዘለኹም ከምኡ ድማ ንጎይታና ኢየሱስ ክርስቶስ ከም ናይ ግሊ መድሓኒኹም ዘይተቐበልኩም ወሰብቲ ኣለኹም እዚ ሓጻት ናይ መድሓን ጸሎት ደድሕረይ ክትጽልዩ ኣዕድመኩም ኦ እግዚአብሔር ኣቦይ ናባኻ እመጽእ ኣለኹ ወድኻ ኢየሱስ ክርስቶስ ስለ ሓጢኣተይ ከም ዝሞተን ከም ዝተቐብረን ብሳልሰይቲ መዓልቲ ድማ ካብ ሞት ከም ዝተንስአ ብልበይ ይኣምን ኣለኹ ብኣፈይ ድማ ኢየሱስ ክርስቶስ ንሱ ወድቲ ህያው ኣምላኽ ምዃኑ እምስክር ኣለኹ እዚኣ ጸሎት እዚኣ ዝጸለኹም ዘበልኩም ካብዛ ሰዓት እዚኣ ሓደሽቲ ፍጥረት ኢኹም ናይ ዘለዓለም ህይወት ኣለኩም ስኻትኩም ዝተቐደስኩምን ዝጸደቕኩምን ሰባት ኢኹም ክብረና ኣምላኽ ይኹን ዝኽዝረብ ጸንሐ ቃል ብምሉእ ንዓኻትኩም እዩ ኢየሱስ ክርስቶስ ንዓኻን ንዓይን ንኽቐድሕን ድሰርሖ ወይ ድማ ዘካይዶ ዝነበረ መንገዲ እዩ ክብረና ኣምላኽ ይኹን ግናኸ ነዚ ሕጂ ፈሊጥኩሞ ዘለኹም ኣምላኽ ተቐቢልኩሞ ዘለኹም ኣምላኽ ጽቡቕ ጌርኩም መታን ክትፈልጥዎ ከምቲ ቃል ኣምላኽ ዝብሎ ድማ ኣብ ቀዳማይ ጢሞቴዎስ ምዕራፍ 2:3 ኩሉ ሰብ ክድሕን ናብ ፍልጠት ሓቂ ድማ ክበጽሕ ዝብል እሞ ስለዚ ናብ ፍልጠት ሓቂ ንኽትበጽሑ ኣብ ጥቓኹም ዘሎ ኣብያተ ቤተክርስትያናት ኬትኩም ክትመሃሩ ብምሕረት ኣምላኽ እምዕደኩም ነዚ ክትሰምዑ ጽናሕኩም ኩልኩም ድማ ብሽም ኢየሱስ ክርስቶስ እዚ ቃል እዚ ኣብ ህይወትኩም ለውጢ ይግበር ቃለይ ይመጽእ ከም ዝበለ ክብረና ኣምላኽ ይኹን ቃሉ ልኢኹ ድማ ካብቲ ጎዳጉዲ ከም ዘውፅኦም ሎማዓንቲ ካብ ዘለኹም ጎዳጉዲ ንስኻትኩም ካብ ዘይደልይዎ ወልፍታት ብሽም ኢየሱስ ክርስቶስ ናዝሬታዊ ከውፃኩም ይጸልለኹ ሓይልኹም ከም መዓልትታትኩም ብሽም ኢየሱስ ክርስቶስ ኣብ ህይወትኩም ዝዕፀወኩም ነገር የለን ኣብ ህይወትኩም ደው ዝብል ነገር የለን in Jesus mighty name amen